دوستو، اساں آ ڳئے ہیں جناب مارکیٹ اچ، اور اے ہے شاپ لی سول، جتھوں اساں جتی وغیرہ گھنݨی ہے ہک ݙو دوستاں کیتے بس۔ بسم اللہ سئیں، سارے دوستاں بھراواں کوں السلام علیکم۔ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دا ولاگ شروع کریندے پئے ہاں۔ میں دفتر آ ڳیا اور اڄ جناب رستے اچ بارش آئی، میں ولاگ نہیں شروع کر سکیا، لیکن بہترین قسم دا موسم ہا۔ ہݨ جیڑھا ہے بارش تقریباً جیڑھا ہے نا ختم تھی ڳئی ہے، لیکن اے تاں ول ساݙے ملک دی خصوصیت ہے نا، جتھ بارش جݙݨ تھیوے ول ٹریفک جیڑھا ہے نا، او تاں ول ایویں بلاک رہندی ہے۔ تے اے جیڑھی صورتحال تساں ݙیہدے پئے ہو ٹریفک دی، اے ہلکی ہلکی چلدی پئی ہے اور بارش نے لیکن موسم جیڑھا ہے نا ہک دفعہ بہترین کر ݙتے۔ حالانکہ ایں دفعہ سردیاں اچ ہک وی بارش، زوردار بارش کائنی تھئی اتھاں۔ خیر لاہور اچ تاں اپݨے وسیب دا حال ہݨ تساں لوگ ݙیسو کہ اتھاں کیا صورتحال ہے بارشاں دی، کتھاں تھیندی پئی ہے، کتھاں نہیں تھیندی پئی۔ اور اتھاں بہرحال موسم بہترین بݨیا کھڑے، دفتر ٻیٹھے ہوئے ہاں، گپاں شپاں وی لڳدیاں پئن، کم کاج وی چلدا پئے۔ تے بس ناشتہ وی اڄ بلکہ میں گھروں کر تے آیا ہم، لیکن ہݨ روٹی the time تھیندا پئے تے کھاݨا آوݨ والا ہے، تے ول کھاݨا شاݨا شروع کریندے ہیں۔ دوستو، کھاݨا ساݙا آ ڳیا جناب۔ اڄ آئے نان آئے ہن، کہیں نے قیمے والا، آلو والا اور چکن والے نان مکس ہن۔ بنی خان نے، لگتا ہے بنی خان آلو والا نان منگوایا۔ موسم دی جیڑھا ہے نا اڄ، کیوں جو بارش تہاکوں میں ݙکھائے پہلے وی، بہترین قسم دا موسم تھیا کھڑے اڄ تاں بارش والا۔ ہیں ڳالھوں جیڑھا ہے نا، اور ہک تاں بارش دا موسم ہے، ہک ٻئی جیڑھی ساکوں خوشخبری اڄ ملی ہوئی ہے نا، او وی تہاکوں ݙسیندے ہیں تے ہک بندے نال تہاݙی ملاقات وی کرویندے ہیں۔ دوستو، جیڑھی تہاکوں خوشی دی خبر میں سݨاوݨی ہے نا، او اے ہے کہ طارق چیمہ صاحب جیڑھے ہن نا، اے طارق صاحب جیڑھے ہن نا، انہاں دا سر نکاح تھی ڳئے، اپݨا نکاح the debt fix تھی ڳئی ہے، سوری، اور انہاں دی تھیندی پئی ہے شادی اور مارچ اچ، ایویں سر؟ ہاں جی جناب، شادی فائنل تھی ڳئی ہے اور کالے سوٹ اچ انہاں جیڑھا ہے نا تصویر بھیجی ہے تے انہاں کوں پسند آ ڳئی ہے۔ ایویں کالے سوٹ والی تصویر پسند آئی ہے نا؟ میں ہیں ڳالھوں اڄ کالا سوٹ پا تے آیا، اڄ تاں ہک تصویر میݙی بھیجݨی ہے ول۔ ہاں، تاں پہلے ہی۔ اوہ تاں آکھݨے میرا بھرا ہے نا، تاں آکھݨے میرا بھرا ہے۔ دوستو، اے ݙیکھو ہݨ جناب دی جیڑھا ہے نا شادی ہے تریجھے مہینے اچ، پورے 12 نال جناب جھمر کھیݙسوں اور برات گھن تے ویسوں گݙی شݙی سجا تے، ٹھیک ہے، ڈھول ڈھال نال، ٹھیک ہے۔ جھمر کون کھیݙسے ول تیری شادی تے ہݨ؟ بس ٹھیک ہے، میں سئیں جھمر کھیݙساں۔ جناب دی شادی ہے تریجھے مہینے اچ۔ ہݨ مٹھائی کݙݨ کھویندا پئیں ساکوں؟ تے کرا نا مٹھا، ہݨ تیرا رشتہ ہویا تے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے جی، اے کہندا پئے جی پیسے میں ݙے ݙیساں۔ اوکے ہو ڳیا جی، کالے رس گلے صرف آݨ گے، ہور کچھ نہیں آئے گا، انہیں دستا ہے۔ اوکے ہو گیا سر۔ دوستو، میں نا چارجر جیڑھا ہے نا گھر بھل آیا ہم، خیر گھروں گھن تے وی نہیں آندا، بلکہ گݙی اچ ہی چارج کر گھندے۔ اڄ موبائل دی بیٹری لو تھی ڳئی ہے اور ہݨ جیڑھا ہے اُتے چارجر آئی فون دا کائنا ہا، ول میں ہݨ تلے آ تے بس ہݨ اساں دفتروں نکلدے پئے ہاں۔ میں گراؤنڈ فلور تے آ ڳیا، گݙی اچ لا تے موبائل آن کیتے۔ حمزہ آندا پئے تلے، رستے اچوں اساں ابو دے کپڑے چاوݨے ہن جیڑھے سیوݨ واسطے ݙتے ہن کنگز مین تے، او چیندے ہاں ونڄ تے ول جیڑھا ہے گھر نکلسوں۔ کنگز مین تے آ ڳئے ہیں دوستو جناب۔ اتھوں بس ابو دا سوٹ چاوݨے۔ احمد ابوبکر صاحب وی جیڑھا ہے ساݙے نال ہن۔ احمد ابوبکر صاحب، اے بڑی زبردست دکان ہے، اتھوں کپڑے سوایا کرو تساں۔ دوستو، سوٹ ریڈی ہے ابو والا، بس او چاوݨ ڳئے ہن۔ سوٹ آ ونڄے، پیسے اساں ادا کر ݙتے ہن سوٹ تے، اور ول جیڑھا اساں نکلدے پئے ہیں جناب گھرو گھری سدھا۔ انہاں دی سلائی بڑی زبردست ہے، انہاں کول ویسٹ کوٹ، کوٹ وغیرہ، پرنس کوٹ، شیروانیاں، جتیاں، شلواراں، قمیضاں، کافی کجھ ہوندے۔ دوستو، میں رات گھر آیا اور آ تے جیڑھا ہے رات ٹائم نال ہی گھر آ ڳیا ہم، تے آ تے جیڑھا ہے نا فوراً ہی سم ڳیا اور ولاگ جیڑھا ہے چلدا پئے۔ میں بس ہݨ ریڈی تھی ڳیا، گھروں نکلدے ہیں دفتر واسطے جناب۔ دفتر ونڄ تے، پہلے اساں دفتر the timing کیتی ہوئی 10 توں 5، سردیاں ہن نا، ہݨ وی خیر سردی تاں اوں حساب نال ذرا ختم تھیندی ویندی ہے۔ اور ٻئی ڳالھ اے ہے جو اندھارا تھی ویندا ہا، کجھ دوست دور توں آندے ہن تے اساں انہاں the timing 10 توں 5 کر ݙتی ہے دفتر دی۔ ہݨ دوبارہ 10 توں 6 کر ݙتی ہے۔ تے بس دفتر پہنچدے ہیں اور ونڄ تے کم کاج کریندے ہیں اپݨے، بلکہ میں تصویراں اپݨے چا گھناں، تصویراں پاسپورٹ سائز کائنا ہن اور میں اڄݨ ونڄݨے اڄ انشاءاللہ لائسنس بݨواوݨ واسطے۔ ناشتہ ریڈی ہے جناب، انڈا، پراٹھا اور چائے، نال گھندے ہیں جناب اچار۔ ناشتہ کریندے ہیں بس اور دفتر نکلدے ہیں۔ 9:50 تھی ڳئن اور ادھا گھنٹہ ساکوں دفتر ویندے ہی لڳ ویندا ہوندے، بس ناشتہ کر تے فوراً نکلدے پئے ہیں۔ دوستو، سارا جیڑھا ادھا ݙینہہ ہے نا، او کھاوݨ پیوݨ اچ ہی گزر ویندے۔ گھروں ناشتہ کر تے آئے ہیں، خیر ہݨ دوپہراں the time تھی ڳیا اور جناب اڄ کھاݨے اچ آئے مٹر قیمہ، بہترین مٹر قیمہ کھاندے ہیں، نال جناب گڑ والے چاول ہن، رائتہ سلاد ہے۔ دوستو، کل تاں اساں جیڑھا مٹھائی کائنا کھادی ہے اور اڄ جیڑھا ہے نا طارق صاحب ساݙے واسطے مٹھائی گھن تے آئے ہن۔ اساں تاں کھا گھدی۔ احمد ابوبکر صاحب، تہاکوں پتہ ہے کیڑھی شے دی مٹھائی تہاݙے واسطے چا ہے؟ اے تاں سݨا، تساں آپ ݙسیسو پہلے، کھاوݨ والے توں۔ اے سر ݙسیسن باس ساݙے اپݨے۔ کیا منگنی تھی ڳئی ہے یا شادی تھی ڳئی ہے؟ شادی کرنی ہے تیسرے مہینے۔ بلکہ کُواری تے ترٹݨی چاہیدی ہے۔ جناب، تریجھے مہینے شادی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ او کہہ رہے کڑاہی کھواواں گا، جے تے منہ مٹھا کرا رہے ہیں۔ جی سائیں۔ بکرے دا گوشت سائیں کھاسوں جناب، تریجھے مہینے بہترین قسم دی جناب۔ ہاں جی۔ ایتھے رکھ۔ میں کہندا مزہ آ جائے گا۔ ہور کھاوݨ تے بس، بس۔ کوئی مٹھائی کرنا ہے۔ اچھا، ابوبکر بھائی، ہݨ اے ݙساؤ کہ اساں اپݨے ویورز کوں آکھی کھڑے ہیں جو اساں جیپ ریلی تے آندے پئے ہیں چولستان۔ کݙاں ہے جیپ ریلی؟ سائیں، اڳلے ویک اینڈ the plan بݨدا پیا۔ اڳلے ویک اینڈ تے، اڳلا ویک پورا ہے، 6 ݙیہاڑے دی ہے۔ ساݙا ارادہ ہے جو بھئی جمعہ، ہفتہ، اتوار ونڄوں۔ تے ہݨ تساں اپݨی اویلیبلٹی ݙسݨی ہے۔ سر، بالکل ڄلسوں، ساکوں تاں ہک دلچسپی ہے جو جیپ ریلی ݙیکھوں، رات کوں ساکوں چولستان دے وچ کتھائیں ساݙی رات گزارو۔ بہترین۔ اتے تاریاں دی چھاں ہووے۔ ہائے۔ خواجہ غلام فرید دے ٹوبے دے آس پاس۔ آہا۔ اتھے دیسی مرغا جیڑھا نا اوندا شوربے والا بݨیسوں۔ بس ٹھیک، ٹھیک ہے۔ خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ دے ٹوبے دے نال۔ بالکل ٹھیک۔ میں آپ بݨیساں دیسی مرغا۔ ویورز، تہاکوں تے اتھے تارے دی چھاں ہووے۔ بھلا کوشش کرو جی، اگر تساں چٹھہ صاحب کوں آکھ تے جی، اگر تساں جی اگر ہک چھترا، او تاں ہے، او تاں جی ہے۔ اگر پورا اگر لیلا ہک ذبح کرواوݨا، اوہ، اوئے ہوئے ہوئے۔ او تاں ہے پلان، چٹھہ صاحب ݙیکھدے پئے۔ تساں ہی آؤ، لیلا ہے لیلا، چھترا جیکوں آہدن، اتھے ہی۔ بس ڈن تھی ڳیا سائیں، ڈن تھی ڳیا۔ چولستان دے وچ۔ دوستو، اساں دفتروں نکلدے پئے ہاں، 6 وڄ ڳئے ہن اور اساں ویندے پئے ہاں ایم ایم عالم روڈ تے، ہک ݙو جتیاں گھنݨے ہن دوستاں واسطے حمزہ نے، اور ہک ݙو میں کپڑے گھنݨے ہن، اور او گھن تے جیڑھا ہے نا ڈریس درزی کول ویسوں، کو کپڑے ݙیسوں اور ول سدھا جیڑھا ہے نا گھر نکلدے ہیں۔ فی الحال ذرا مارکیٹ دا چکر لا گھنوں۔ دوستو، اساں آ ڳئے ہیں جناب مارکیٹ اچ، اور اے ہے شاپ لی سول، جتھوں اساں جتی وغیرہ گھنݨی ہے ہک ݙو دوستاں کیتے بس۔ دوستو، پہلے ہک دکان تے ڳئے ہاسے، ہݨ ٻئی تے آ ڳئے ہیں۔ فی الحال تاں کوئی جتی پسند نہیں آندی پئی، ݙیکھو کیا بݨدے ہݨ۔ ایک چیز ہے۔ سیم کلر میں دونوں پیارے ہیں۔ براؤن میں یہ زیادہ پیارا لگ رہا ہے۔ تو ایک کوئی اور لے لیتے ہیں، ایک یہ بلیک والا لے لیتے ہیں، ایک براؤن والا لے لیتے ہیں۔ دوستو، جتیاں جیڑھا گھنݨا ہن نا، او تاں اساں گھن گھدن۔ ہݨ جیڑھا ہے نا، اساں کپڑے ہک ݙو گھنݨے ہن، سوٹ۔ ݙیکھو، یا تاں ہݨے نکلدے ہیں، سوٹ گھن گھندے ہیں، اور یا ول جیڑھا ہے، میرا خیال ہے ہݨ گھر نکلدے ہیں، اور سوٹ میرا خیال ہے کل گھنسوں۔ اور فی الحال جیڑھا ہے نا، احمد ابوبکر صاحب کوں اساں واپس لہاوݨے دفتر۔ دفتر لے کے کیوں آئے سی؟ مرضی ہے سر، آپ خود آئے ہیں، ہم تو آپ کو لائے نہیں۔ آپ تو کہندے نا زوری آ ڳئے ساݙے نال۔ دیکھو نا، اے تے انہاں نے اوہ تساں ساݙے نال کیتی ہے۔ کم کر، کہندا اسی تہانوں بلایا ہی نہیں، تسی آپے آ ڳئے۔ بالکل صحیح، اساں کائنی سݙیا تہاکوں، ایمانداری دی ڳالھ ہے، کوڑ کائنی مریندا پیا میں۔ بہرحال دوستو، ہݨ نکلدے ہیں جناب دفتر، انہاں کوں لہا تے احمد ابوبکر کوں اساں گھر، اور ولاگ اتھاں ہی اینڈ کریندے ہیں، ایڈٹ کریندے ہیں ڈرائیونگ دے دوران ہی۔ اور اپلوڈ کریندے ہیں۔ حکمرانی ہے انہاں دی نظر وچ۔ اور نیکسٹ وی لاگ تہاݙے نال کل شیئر کریسوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ پہلے چالان کٹویسوں۔ وسیب دے لوکاں دا خیال رکھیسو۔ اللہ حافظ۔ اساں ہی تاں بندہ لتاڑی ونڄوں۔